اے ݙو صفتاں جئیں حاصل کیتن۔ جناب دے ذہن اچ سوال ہوسی کہ یار، نہ اتھاں دوزخ، نہ بھا، نہ ٻلدی، نہ اشا، نہ انگارے، نہ چݨے، کیویں اپݨے آپ کوں بچاؤں؟ بہشت بریں آسمانیں کولوں پور تے، اوݙے کیویں ونڄوں، نہ پر نہ پرواز۔ جنت ٻہوں دور، ونڄݨا چاہندے، نہ ساݙی اوقات، کیویں کروں پرواز؟ ہر بندہ چاہندے جو باغ بہشت اچ میں پہنچ ونڄاں۔ جتنا وی کوئی ڳالھا یا کملا یا جتنی کوئی پاڳل ہے نا، بھا وچ کوئی نہیں ونڄݨا چاہندا۔ ہیں بھا وچ پیر کوئی نہیں پیندا، اوݙے کون اپݨے آپ کوں وڑیسی؟ قرآن تے جئیں اپݨے آپ کوں جہنم دی بھا کولوں ہٹائے تے جئیں اپݨے آپ کوں جنت دے قابل بݨائے، او ہے جئیں وقت نبھائے، باقی سارے دھوکہ کھا کے چلے ڳئے۔ ذہن سوال آندے کہ ربا، بھا ہووے اتھائیں، جہنم ہووے نیڑے تے سامݨے، یا جنت ہووے ساݙے قریب، نہ ونڄوں ہا، ولا چلو اپݨے آپ کوں اساں ملامت کروں ہا کہ تساں ڳالھے وے، جنت اتھاں ونڄ رکھی ہے، جہنم کتھاں پئی ہے، کیویں بچوں ایندے کولوں، کیویں ونڄوں اوݙے؟ ڳالھ سمجھ آ ڳئی ہے نا؟ یعنی جہنم ہے ستویں زمین دے تلے، تے جنت آسماناں کولوں وی پور تے، نہ اوݙے ونڄݨ جوڳے، نہ ایندے کولوں بچݨ جوڳے۔ اے تلے ہے ٻہوں جھکی، اساں اتھاں لاتھے ہیں۔ اوݙوں جنت ہے آسماناں کولوں پور تے، ربا اوݙے کیڑے کیویں ونڄوں؟ جہنم کولوں بچݨا چاہندے ہیں جو ساݙی اوقات نہیں، تیݙے قہر کوں سینہ ݙے سڳوں۔ ساݙے وچ دم خم نہیں جو تیݙی بݨائی ہوئی دوزخ اساں ٻل سڳوں، ساݙی اوقات نہیں، بچݨا چاہندے ہیں، پر راہ ݙس۔ جہنم کولوں کیویں بچوں؟ جنت اچ کیویں ونڄوں؟ شریعت دا اعلان ہے، جیڑھا کم تیݙے ذمے ہے، جݙݨ اوندوں ویندا پئیں، سمجھو بہشت توں ویندا پئیں۔ جتھوں رب ہٹکے، جے ہٹدا پئیں، سمجھو دوزخ کولوں ہٹدا پئیں۔ طریقے اے ݙو ہن، جتھوں رب ہٹکے، اتھوں ہٹ ونڄ، سمجھ دوزخ کولوں ہٹ ڳئیں۔ جیڑھا کم اوں ذمے لائے، اتھاں آ ونڄ، سمجھ باغیں وچ آ ڳئیں۔ جہنم توں بچݨا چاہنیں تاں جتھوں روکے خدا رسول، اتھوں رک ونڄ، اتھوں ہٹ ونڄ۔ جے ڳل ݙیندا پئیں، جھاتی پیندا پئیں، سمجھو روح تھیا ودی بھا لڳݨ دا، سڑݨ دا، تاں وت جھاتی ودا پئے۔ جیندا ڈھکیجݨ دا روح ہوسی، ٻئے دی حویلی وچ جھاتی پیسی۔ تے جیندا ایف I R گھنݨ دا روح کائنی، او ٻئے دی حویلی تکیسی؟ جیڑھا ڄاݨ کے ٻئے دی حویلی وچ جھاتی پاوے، سمجھو ایکوں چئی ودی ہے سختی۔ ایکوں آئی ودی ہے، مطلب قہر گھنݨا چاہندے۔ جیڑھا چاہندے نہ ایف I R تھیوے، نہ میں ڈھکیجاں، نہ پکڑیجاں، پچھے او کوئی ظلم تے جرم نہ کرے۔ تھاݨے دار دے سر درد ہے، اوہ بلائیں کولوں خدا بچاوے، ݙیڑھی ونڄن پیاں۔ تہاݙے پاسے لعنتاں پیاں ہوندن، جنہاں دا کم روا، رڑوا، ڈھکا، ٻدھا، کٹوا، دسی منوا۔ بس اے شغل بݨا، آخر حرام دا پیسہ کدے کھپݨا تاں ہے۔ ناراض کیوں؟ انہاں لعنتاں کولوں خدا بچاوے، چنڳے شالا جیندے راہون تے انہاں کوں کہیں پاسوں سر درد ہی نہ پووے۔ لعنتاں شالا چردے ہی متھے نہ لڳن۔ پیسہ ہووݨ کمال نہیں، پیسے کوں بچاوݨ کمال ہے۔ جوانی دا ہووݨ کمال نہیں، جوانی کوں ݙک ݙکھاوݨ کمال ہے۔ حسن دا ہووݨ کمال نہیں، چھکاوݨ کمال ہے۔ حسین تاں ہوسن، پر جیویں حسن چھکائے سئیں یوسف نے، چھکا کوئی نہیں سڳدا۔ تے جیویں سوہݨے ہن، احسن ہن ساݙے مصطفیٰ، ایہو جیہا ٻیا آ کوئی نہیں سڳدا۔ واحسن منک لم تر قط عینی واجمل منک لم تلد النساء۔ خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء۔ کہ جیندا معنی ہے کہ پاک نبی سئیں کوں آکھے، مطلب ہے شاعر دربار رسالت نے، سوہݨا، تہاݙے توں ودھ سوہݨا کہیں ماں ڄایا ہی نہیں، تہاݙے کولوں ودھ حسین خدا کہیں کوں بݨایا ہی نہیں۔ باقی جتنے ہن، انہیں کوں ٹھہائے خدا اپݨی منشا نال، رب تہاکوں جوڑے تہاݙی رضا نال۔ حسن ہووݨ کمال نہیں، حسن کوں بچاوݨ کمال ہے۔ جوانی دا ہووݨ کمال نہیں، ݙکݨ کمال ہے۔ پیسے دا ہووݨ کمال نہیں، ایکوں جاہ تے لاوݨ کمال ہے۔ پیسہ تاں فرعون کولوں ہی ہئی، پیسہ قارون کولوں وی ہئی، پیسہ شداد کولوں ہا، او شداد جئیں اتھائی اپݨی ݙو نمبر جنت بݨائی ہئی۔ ایندا ذکر کیویں نے 30 سپارے دے سورہ فجر اچ پڑھ۔ اے جیڑھا کیارے ٻارے والا ودے، مطلب ہے کہ ایویں ٹر ٹر دا پتہ لڳدے جو ݙو بندے کوں آہدے جو میں لت ہک اتھاں رکھاں، ٻیا اتھاں رکھاں۔ اے جیڑھا توں آکڑا پھاکڑا ودے یا میں بیکار، یا جیڑھا نشہ ہے نا تیکوں دولت دا کرے، سورہ قصص دے اٹھویں رکوع کوں پڑھ جو تیݙی زمین چوکھی قارون کولوں کتنی ہے۔ خدا جیں ویلے ہوں دے اتے قہر دا مینہ وسائے، کفن نصیب نہیں تھیا، توں چوکھا ہیں۔ مطلب ہے اگر پیسے دے اتے اکڑیجݨ دا روح ہوئی نا، سورہ قصص دے 8ویں رکوع کوں پڑھ۔ اگر طاقت تے جوانی تے ناز ہئی تے ولا 24 سپارے سورہ حامیم سجدے دے پہلے رکوع کوں پڑھ۔ اگر حسن جھکاوݨا چاہندیں، سورہ یوسف کوں پڑھ۔ فقط پڑھ نہ، اتھاں مقصد حاصل کر۔ فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ سائیں یوسف علیہ السلام جیں ویلے اپݨا پاک چہرہ مخلوق کوں ݙکھائے، خلق دیوانی تھئی ہے۔ مصر دیاں وݙیاں وݙیاں عورتاں خاندانی، فروٹ ہتھ اچ، چھریاں ہتھ اچ، ݙکھاوݨا چاہندیاں جو سائیں ساݙو ݙیکھ، غریب نسے، امیر تھیاں ہیں۔ پر انہیں کوں اے پتہ نہ ہا جو ہناں دا مقام کتھ، کجڑے ذہن والے لوگیں دی، مطلب ہے کہ انہاں دی کھپ کتھ، انہاں دا مقام کتھ، انہاں دی گھور کتھ، کجڑے ذہن والے دا اور پاکیں دا محل کتھ۔ جیں ویلے عورتیں ݙٹھے یوسف علیہ السلام کوں، قطعن، کپݨ پئین فروٹ، کپ ٻیٹھن ݙوݙے۔ ولا انگلیں کٹیج ڳئن، اے تلیاں ٹکیج ڳئن، مرچے کپیج ڳئن، ہتھ ککھ نہیں بچے۔ اور انہیں کوں پتہ ہی کائے نہیں جو ہتھ کپیندے پئین، ٹکیندے پئین، انہیں نگاہواں کھڑ ڳئن سائیں یوسف دے پاک چہرے تے۔ کروڑاں سلام سائیں یوسف دے پاک چہرے کوں، ارباں سلام ساݙے محبوب دے والضحیٰ دے چہرے کوں۔ ڳالھ سمجھائے جی، قرآن پاک کوں میں کہنا پچاوݨ کمال ہے، ݙک ݙکھاوݨ۔ ہݨ یوسف علیہ السلام کوں ݙیکھݨ والیاں عورتاں، او ہتھ ٹکیج ڳئن، ݙوݙے کر ڳئن، تلیاں کپیج ڳئن، مرچے ڈھہہ ڳئن۔ او ٻیٹھیاں آہدن، ما ھذا بشرا، یارو بشر ایویں ہوندے؟ ہائے ہائے۔ ما ھذا بشرا، اے بشر تاں کائے نہیں۔ ساݙا کہتر صاحب ٻولے، ناں ہاسی نور محمد، سݙویندا ہا کہتر، کہیں کم دا نہ، ڳیا گزریا۔ ناں ہی ݙیکھ، ولا اتھاں تھاں ہی ݙیکھ، ولا جیڑھی لکھی اس نعت اوندی چھاں ہی ݙیکھ۔ سمجھیے، ناں ہاسی نور محمد، علی پور دی سرزمین دا قلندر ہا۔ نور محمد کہتر صاحب، اے بزرگاں وچوں کہیں سݨیا ہوسی یا انہاں دے تہاݙے وݙکیاں ضرور سݨیا ہوسی، بڑا فقیر بندہ۔ میکوں ایک عاجزی بڑی پسند آئی ہے، اپݨا تھی ڳئے نا، پیر امان اللہ سئیں ہوݨی تھی ڳئے ڈھڈے شریف والے، فرمیندے نا، اساں اکھیں نال ݙٹھا یا بزرگیں ݙسائے، میں ڳالھ بھلی کھڑی ہے۔ کہتر صاحب آئے ہن، مطلب ہے کہ نعت خوانی کرݨ دی خاطر، تے اوں ویلے ٹرین چلدی ہئی سناویں کولوں علی پور والے پاسے، تے او جیویں آپ پہنچے، نورو ٹائم تھی ڳئے پورا۔ ول آپ نعت مکائی نے، فرمائے نے، مارکا ساکوں چھٹی ݙیو، پندھ ڈھیر ہے، سفر کرݨے، نہ تاں ولا پیدل ونڄݨا پوسی۔ انہاں کیتی روٹی بݨائی کھڑے، سیواں شیواں بھاڄی، فرمائے چھٹی ݙیو تاں چنڳا رہسو، نہ تاں ایویں چائی آؤ، میں پلو چا ٻدھے نا۔ ہائے ہائے۔ جئیں ویلے انہیں مطلب ہے سیواں اتھائیں تے روٹی، جو انہیں ایویں رکھ کے کنڈ تے ٹرے نا، پچھوں مخلوق جا دھاڑی ہن۔ او کہ سادگی اے ہوندی۔ سمجھے مطلب ہے، اوں پلو دے اندر سیواں چا رکھے، نال بھاڄی روٹی، آکھے مارکا تہاݙا ݙتا تھی ڳیا، سارا گھدا تھی ڳیا۔ بس ہݨ میکوں روکو نہ، پندھ کرݨے۔ اڄ کل تاں مارکا نماز جی کاٹن کوں دا ݙوڑ ݙوڑی جان نہیں ݙیندے، بھئی کتھائیں ول اچ فرق نہ آ ونڄے۔ ایں سیدھ کڈھیسن جو مسیت جو ویسن، ٹوپی سر تے نہ رکھیسن۔ جیڑھی بݨائی ودے جوانی گلشاہی نے، جے اوندے ݙا دی کائنی، شالا نصیب نہ تھیوی۔ جے اوکوں ݙکھاوݨ دے قابل کائنی، تے کیا کریسے؟ بھا لیسے جوانی۔ کجھ ڳالھیں سارے غصے، مطلب ہے جیڑھا رب دی بارگاہ وچ آوے تے اکڑیج کھڑے، اوویں ٹنگیج کھڑے، اوویں تڑھیج کھڑے، انسان ہے۔ جے اوندی بارگاہ جتھاں تیکوں میں نہیں بھلی، ٻیا کتھاں ونڄے سئیں؟ اوویں سیدھ اتھائیں کھڑی ہے تے پف اتھائیں کھڑی ہے تے، مطلب ہے کہ ڳیا جو ہے، ایݙے پہلے ایں چولے کوں پکڑیسی، ول اٹھسی، مطلب ہے ٻاہسی تے پچھوں اے ٻا گھیرا ای کڈھ گھنسی۔ جے اوندے متھے لڳݨ دے کائنی کپڑے دا تیل سٹ کے بھا لا ݙے بس۔ جیڑھا ماں ڄایا تھی کے سکی ماں نال نہ الاوے، بھاویں جڳ دے میلے وچ شامل تھیوے، ساݙے واسطے تاں بھا لڳا ہے، کیہاں کم دا؟ جیڑھا ماں ڄایا ماں نال نہ الاوے، او جڳ تے کیوں ٹردا نظر آوے؟ جیندا ڄایا ہیں توں جے ہنائیں نال ہی نہیں الیندا، ول یاری لاوݨ دا کوئی فائدہ ہے جہان نال؟ جے توں اپݨے خون نال وفا نہ کریسیں، بے وفا ٻیا کہیں نال وفا کریسے؟ پیو ماں، پیو ماں اے رحمت دا دریا ہے، ماں رحمت خدا ہے، بابا مثل کعبہ ہے۔ جیڑھا اپݨا ڄایا تھی کے سکے پیو ماں نال نہ الاوے، اسیں دی جڳ دی سنگت کوں بھا لاوݨا۔ تے جیڑھا رب نال ہی نہ الاوے، الاوے تے ولا تڑھیج کھڑے، اوویں ٹنگیج کھڑے، اکڑیج کھڑے، بھا لیسے جے کپڑے کوں۔ اے ڳالھ بڑی مزیدار آ ڳئی۔ شیخ سعدی شیرازی قلندر ہا۔ اے قلندر دی ڳالھ سݨی ہے نا، ہک لذت ہوندی ہے، سرائیکی بندے ہیں نا، مطلب چس، ہک چس ہے نا۔ پتہ لڳدے بھئی میں ای مارݨی چاہیدی۔ بلا شک پئی وداں، کوئی تیݙے تے نہیں، کئی ہیں جے ودن جیڑھے سی کولوں مردے پئن، کپڑے نصیب کائنی۔ ہن بلا شک پا شالا خدا حلال ٻیا ݙیوی، لیکن چھکا ہی سہی۔ جیندے کول نعمتاں گھدے نے، اوندے نال الا ہی سہی، اکڑیج نا۔ ڳالھ سݨدے ہک عظیم قلندر دی، جئیں لکھے: بلغ العلیٰ بکمالہ۔